إذا زلزلت الأرض زلزالها وأخرجت الأرض أثقالها وقال الإنسان ما لها يومئذ تحدث أخبارها بأن ربك أوحى لها يومئذ يصدر الناس أشتاتا ليروا أعمالهم فمن يعمل مثقال ذرة خيرا يره ومن يعمل مثقال ذرة شرا يره. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. ہر قسم دی حمد و ثنا، تعریفات، تہلیلات، تکبیرات، تمجیدات، تسبیحات، حمداں، ثناواں، خوبیاں، بݨایاں عظمتاں اللہ رب العالمین دی ذات اقدس و بابرکات واسطے خاص، لائق اور زیبا۔ ریت دے ذرات توں زیادہ، پاݨی دے قطرات توں زیادہ، ہواواں دے جھولیاں توں زیادہ درود و سلام ہوون امام الانبیاء، اجمل الانبیاء، احسن الانبیاء، اکرم الانبیاء، شفیع المذنبین، رحمت للعالمین، حضرت محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم تسلیما کثیرا دی پاکیزہ ہستی۔ سورۃ الزلزال، جس سورت دیاں اٹھ آیات ہن، تساں احباب دے سامݨے تلاوت کیتی ہن۔ کوشش کریساں اللہ دی توفیق و عنایت نال مختصر جیہے خطبہ جمعہ اچ ایں سورت دیاں اے اٹھ آیات، انہیں دا ترجمہ، انہیں دا مفہوم تساں احباب دے سامݨے رکھ سڳاں۔ دعا ہے اللہ سمجھݨ دی، سمجھاوݨ دی اور عمل کرݨ دی توفیق بخشے۔ زلزال، الزلزال دا لفظی معنی ہوندے ہلݨا، جھٹکا، ہلݨا۔ اور ایندا لغوی معنی ہے زلزلہ۔ عام طور تے اساں اردو وچ ہی لفظ زلزلہ استعمال کریندے ہیں، عربی وچ ہی لفظ زلزلہ استعمال تھئے۔ زمین جیڑھے ویلے ہلے، زمین جیڑھے ویلے جھٹکے مارے، اوکوں زلزلہ آہدن۔ اے چھوٹے موٹے زلزلے، اے تے اندے رہ ویندن اور اندے رہ ڳئن، اندے رہ ویسن۔ اے ایویں ݙراوا ہوندے تاکہ بندے اپݨی اصلیت وچ واپس ول آون۔ جیڑھی زمین تے بندے ٹردن، اوں زمین کوں اللہ ہلیندے۔ اور اللہ اے ݙسݨا چاہندے، اے زمین ہے جیڑھی، اے میں اللہ دی ملکیت، اور اینکوں میں جیڑھے ویلے چاہواں ختم کر سڳداں، اور تہاکوں ایں زمین دے وچ میں دفن کر سڳداں۔ اے زمین دے زلزلے جھٹکے اندے رہ ویندن۔ 2005 اچ کشمیر دے پہاڑیں تے ہک زلزلہ آیا ہا، جیڑھا بڑی ہی ہیبت ناک اور خطرناک زلزلہ اور بڑی آفت چا کے آیا۔ اور اتھاں وی تساں آپ بہتر ڄاݨدے ہو، ساݙے کولوں وی پوری دنیا اچ مختلف جہیں تے اے زلزلے اللہ دی طرفوں اندے رہ ویندن، جھٹکے جیکوں سݙیندن۔ اور اے ہے اللہ دی ناراضگی۔ سیلاب آوݨے اور بے موسمیاں بارشاں آوݨیاں اور اندھاریاں، طوفان، ہوائیں اور زلزلے اور 99 اولے، اے اللہ دا عذاب ہے۔ اللہ اساں ساریاں کوں، پوری امت مسلمہ کوں انہیں اپݨے عذابیں کے محفوظ رکھے۔ اے جیڑھی سورت ہے، سورہ زلزلہ آکھو، سورہ زلزال آکھو، ایندے اندر اللہ نے ہک زبردست قسم دے زلزلے دا ذکر کیتا۔ او زلزلہ میں تہاݙے سامݨے ذکر کرݨا چاہنداں۔ ویسے قیامت دے قریب ترائے قسم دے زلزلے آکھو یا ترائے قسم دے پھونک آکھو، او تھیوݨن۔ ویسے قیامت دیاں جو چھوٹیاں موٹیاں نشانیاں ہن، او تقریباً پوریاں تھی چکن۔ کوئی خاص وݙیاں نشانیاں بچیاں پن۔ امام مہدی دا ظہور، ملک شام وچوں ہک بھا دا نکلݨا اور یاجوج ماجوج دا آوݨا، حضرت عیسیٰ علیہ السلام دا نزول، کجھ ہن چار پنج ست نشانیاں مین وݙیاں جیڑھیاں پوریاں تھیوݨیاں، باقی چھوٹیاں موٹیاں پوریاں تھی ڳئیاں۔ ہک اے وی نشانی ہئی کہ لوگ اپݨے، یعنی عورتاں اپݨے آقا تے سرداریں کوں جنم ݙیسن۔ یعنی جیڑھا ٻال جیڑھی عورت دے پیٹ اچوں پیدا تھیسی، اوہو ٻال وݙا تھی کے اپݨی عورت کوں، اپݨی اماں کوں نوکرانی بݨیسی۔ تقریباً پوری تھی چکی، تقریباً۔ اور آپ نے فرمایا ہا کہ ایسے لوگ وی ہوسن جیڑھے خاندانی نہ ہوسن، غریب ہوسن، چرواہے ہوسن، در در تے منگݨ پنݨ والے ہوسن، لیکن انہاں دی جیڑھی حقیقت ہے، اصلیت ہے، او اتنی تبدیل تھی ویسی کہ او وݙیاں وݙیاں عمارتاں بݨا کے فخر کریسن۔ تقریباً اے وی پوری تھی چکی۔ ول کہیں ویلے انشاءاللہ تہاکوں ݙسیسوں کہ چھوٹیاں چھوٹیاں قیامت دیاں نشانیاں کیڑھیاں حدیث ذکر ہن اور وݙیاں وݙیاں نشانیاں جیڑھیاں ہن او کیڑھیاں ہن۔ خیر، ایں سورت زلزلے دا ذکر۔ زلزلہ اللہ دا عذاب ہے، اللہ دی پکڑ ہے اور اللہ دی گرفت۔ یاد رکھائے، قیامت توں پہلے فرشتیاں دے وچوں ہک فرشتہ ہے جیندا ناں ہے حضرت اسرافیل، حضرت میکائیل، حضرت عزرائیل، حضرت جبرائیل۔ اے مین چار فرشتے جنہاں دا تذکرہ موجود ہے۔ حضرت جبرائیل او روح الامین ہن، سید الملائکہ ہن، ساریاں دے سردار ہن اور چیف ہن۔ اور انبیاء کرام دو اللہ کیں وحی دا سلسلہ پہنچاوݨ دی ذمہ داری حضرت جبریل۔ اور حضرت عزرائیل جیڑھے موت والے فرشتے ہن، انہاں دا چیف ہے اور انچارج۔ اللہ کہیں دی روح قبض کرݨی ہووے، جو فیصلہ ہووے، او جبریل دے ذمے لیندے اور جبریل اپݨی ٹیم دے ذریعے بندے دی روح کڈھدے۔ اور کوئی منٹ دنیا دا ایسا نہیں، کوئی منٹ، جیڑھے منٹ اچ وفات نہ تھیندی ہووے اور بندے تے موت نہ آندی ہووے، کوئی سیکنڈ ایسا نہیں۔ ہر سیکنڈ تے موت ہزاراں لکھاں دی تعداد تے تھیندی ہے۔ اتھاں تھیندی ہے، کل اتھاں خوشی ہے تے ٻی جا تے غمی ہوسی، اتھاں غمی ہے، ٻی جا تے خوشی ہوسی۔ ٻیا ہے حضرت میکائیل، جیندے ذمے آسمان توں زمین تے پاݨی وساوݨ دی ذمہ داری، بارشیں دی ذمہ داری ہے، اور اے پوری ٹیم دا انچارج۔ اللہ ول انہیں کنے پچھ گچھ کرن۔ ٻیا ہک فرشتہ ہے حضرت اسرافیل۔ حدیث اچ آندے اوندے ہتھ اچ ہک ایویں سپیکر نما سمجھو، ہک صور ہے، صور صواد نال، یعنی ایویں ہک سپیکر آلی کار کوئی کیفیت ہے، او اپݨے منہ تے رکھ کے کھڑا ہویا ہے، اوندی ایہا ڈیوٹی۔ جݙاں دا او ڄائے، جݙاں دی دنیا بݨی، او کھڑے۔ اوں ترائے واری پھوکے مارݨا ہے۔ پہلا جیڑھا پھوکا ہے، اوندے نال قرآن کریم گواہی ݙیندے کہ بندیاں اچ خوف پیدا تھیسی، چیخ آسی، آواز آسی۔ اور جوں ہی اے خوف اچ مبتلا ہوسن، اسرافیل ݙوجھا پھونک مریسی۔ اوندے نال ہک واری پوری ہستی اور دنیائے ہستی ملیا میٹ تھی ویسی، ہکی پھونک نال۔ ایکوں سݙیندن نفخہ ثانیہ۔ اور جیڑھا پہلا ہے، او نفخہ اولیٰ، او صرف گھبراہٹ پیدا کریسی۔ اور جیڑھا ݙوجھا ہے، او قیامت دا منظر پیدا کریسی۔ یعنی سب چیز ختم، ہکی پھونک نال۔ درخت، آسمان، زمین، بندے، یعنی اے جیڑھا ݙوجھا ہے، ایکوں قیامت آہدن۔ ٻیا ہک تریجھا پھونک مریسی، نفخہ ثالثہ، جیندے پھونک مارݨ نال پوری زمین دے وچ جو کجھ ہوسی، او ٻاہر نکل آسی۔ یعنی میدان محشر والا پھونک تریجھا۔ اور ایندے اندر جیڑھا زلزلہ ہے، سورۃ الزلزال وچ، اے تریجھا ہے، تریجھا زلزلہ۔ یعنی پہلے زلزلے نال خوف پیدا تھیسی، لوگ بھڄسن، دھرکسن۔ قرآن مجید دے ہک ٻئے مقام تے اللہ نے فرمایا، یا ایھا الناس، اے لوگو، اتقوا ربکم، اپݨے رب کے ݙر ونڄو۔ ان زلزلۃ الساعۃ شیء عظیم، بے شک قیامت دا زلزلہ ٻہوں وݙی بلا ہے، ٻہوں وݙی۔ یوم ترونہا، تساں ݙیکھسو، جیڑھے ویلے قیامت دا پہلا جھٹکا اور زلزلہ آیا، تساں ݙیکھسو، تذہل کل مرضعۃ عما ارضعت، ہر او عورت جیڑھی اپݨے ٻچے کوں دودھ پلیندی ٻیٹھی ہوسی، او اوں زلزلے اور اوں صور دی وجہ توں ٻال کوں ایویں اچھل مریسی اور جیکوں دودھ پلیندی ٻیٹھی ہوسی، اوکوں بھل ویسی۔ یعنی اے جیڑھا ہیبت ناک زلزلہ ہوسی اور اے جیڑھا ہیبت ناک صور پھونکیا ویسی کہ او اپݨے، حالانکہ اللہ نے اے مثال کیوں ݙتی ہے؟ حالانکہ کجھ دا کجھ تھی ونڄے، ماں اپݨے کھیر پلیندے ٻال کوں نہیں بھلدی، کجھ وی تھی ونڄے، لیکن کیفیت ݙسی ڳئی ہے کہ جیڑھے ویلے قیامت دا زلزلہ شروع تھیا، سب توں پہلے نقصان اے ہے کہ ماں اپݨے کھیر پلیندے ٻال کوں بھلا ٻہسی۔ اتنا کافی ہے؟ اللہ آہدے نہیں۔ وتضع کل ذات حمل حملہا، جیڑھی عورت کوں حمل ہوسی، ٻال دی امید ہوسی، او زلزلے دے جھٹکے چ ہیبت اتنا ہوسی کہ اوندا ٻال ضائع تھی ویسی۔ تذہل کل مرضعۃ عما ارضعت وتضع کل ذات حمل حملہا۔ اور تریجھی کیفیت، وتری الناس سکاریٰ، اے میرے محبوب، تساں ݙیکھسو، لوگ ایویں ودے ہوسن جیویں نشئی ودے ہوون، پاگل تھئے ودے ہوسن۔ اے جیڑھی وݙی ہیبت ہوسی، یعنی قیامت دے وقوع کے پہلے اے ساری کیفیت ہوسی۔ کتھاں ڳیاں دکاناں، کتھاں ڳئے کاروبار، کتھاں ڳیاں شادیاں، کتھاں ڳئے پتر تے کتھاں ڳیاں دھیریں، کتھاں ڳیاں بیویاں تے کتھاں ڳئے مکان۔ قرآن آہدا پئے بھئی، میں آپوں تھوڑی آہدا پیا۔ ماں اپݨے کھیر پلیندے ٻال کوں بھل ویسی۔ اور کیفیت اے ہوسی کہ حمل والی عورت اپݨے حمل کوں ضائع کر ٻہسی۔ اور کیفیت اے ہوسی، لوگ ایویں ودے ہوسن جیویں پاگل ہون۔ نال اللہ نے وضاحت کیتی ہے، وما ہم بسکاریٰ، نشہ کائنا کیتی ودے ہوسن، متاں سمجھو نشہ کیتی ودے ہوسن۔ ولکن عذاب اللہ شدید، اللہ دی پکڑ سخت ہوسی، اللہ دا عذاب سخت ہوسی، اوں سختی دی وجہ توں چھتے تھئے ودے ہوسن، پاگل تھئے ودے ہوسن۔ اے کیفیت ہوسی اوں زلزلے دی۔ پہلا زلزلہ جیڑھا ایویں جھٹکا لڳسی، اوندے بعد ہک ݙوجھا صور پھونکیا ویسی، ول زلزلہ آسی، ول جیڑھا جتھاں کھڑے ختم، جیڑھا جتھاں کھڑے، کوئی دکان تے ٻیٹھے، کوئی کتھاں ٻیٹھے، سب ختم۔ قیامت قائم تھی ویسی۔ اے تھیوݨی ہے بھئی، اتھوں فرار کائنی۔ اے منو ڳالھ، اڄ نہ کل پرسوں تھیوݨی۔ اور اللہ اتنا با اختیار ہے اور قدرت رکھدے کہ اللہ اڄ جمعے دے ݙینہہ 17 اپریل 226 کوں جمعے توں بعد مغرب تک ہݨ وی اللہ چاہوے صور پھکوا کے زلزلہ ݙے کے پوری کائنات کوں ایویں چوری بݨا ݙے۔ اللہ کر سڳدے، اوندے کوں کوئی دیر۔ اوں لفظ کن آکھݨے، ہستی کائنات مٹ ونڄے۔ متاں آکھو بھئی امام مہدی آسی، اڄ امام مہدی کوں اللہ پیدا ہی کر سڳدے، بھیج ہی سڳدے۔ متاں آکھو عیسیٰ علیہ السلام اڄاں کائنی آئے، اڄ ہکے ݙینہہ اچ اللہ عیسیٰ علیہ السلام کوں وی اتار سڳدے۔ یاجوج ماجوج وی آ سڳدے۔ حدیث اچ آندے، یاجوج ماجوج دی جیڑھی قوم ہئی، او دیوار دے پرلے پاسے، جیکوں تساں دیوار چین آہدے ہو، پڑھے لکھے لوگ، او روز دیوار کوں ختم کرݨ دی کوشش اچ۔ اور تھوڑی جئی ول بچدی ہے، تھک ویندن، آہدن سمو، سویرے تھوڑی جئی بچی ہے، ایکوں ہی ختم کریسوں تے نکل پوسوں۔ نبی سئیں فرمایا، جلے سمدن، سویرے اٹھدن، او ولا پوری تھئی کھڑی ہوندی ہے دیوار۔ جب تک اللہ نہ چاہسی، اللہ چاہسی، او سویرے اٹھسن، دیوار پوری کائنا ہوسی۔ اللہ جیڑھے ویلے چاہسی، اللہ وت ساکوں ڈھیل ݙتی پئے۔ چلو یار، انہیں کوئی دھیریں پتریں کوں پرناوݨا ہوسی، انہیں یار متاں کوئی کم شم کرݨے ہو۔ اللہ دی مرضی ہے، کائنات اوں بݨائی ہے، اتنے صدیاں دے بعد اڄ اے تک گھن آئے تے اللہ اڳتے نے وی سڳدے، مکا ہی سڳدے۔ اے اللہ دا نظام ہے۔ اللہ تبارک و تعالیٰ نے اے ساریاں باتاں قرآن وچ ݙسائن، حدیث وچ ݙسائن، تاکہ تہاکوں وی سمجھ آوے، ساکوں وی سمجھ آوے۔ اے زلزلہ ہے، اے دنیا ہے، قیامت ہے۔ یاجوج ماجوج جیلے ٻاہر نکلسی، نہ انہیں پاݨی بچاوݨے، نہ نہراں بچاوݨیاں، نہ دریا، نہ سمندر، نہ انہاں نے درخت بچاوݨے۔ اتھوں قیامت شروع تھیندی۔ حالات بڑے عجیب ہوسن۔ بہرحال دعا کرو اللہ ایں وقت کے پہلے پہلے ساکوں ایمان دی حالت وچ سنبھال گھنے، کیونکہ نبی سئیں فرمائے قیامت قائم تھیسی دنیا دے بدترین لوگیں تے۔ جیڑھے ویلے قیامت آسی، اوں ویلے زمین تے صرف او جیندے ہوسن جیڑھے گھٹیا ترین لوگ ہوسن، بدترین لوگ۔ ایماندار مر ڳئے ہوسن پہلے۔ اللہ قیامت دیاں خوفناکیاں، قیامت دے زلزلے اللہ ایمانداریں کوں نہیں ݙکھاوݨ چاہندا۔ ایماندار ٹر ویسن۔ بس دعا کر۔ اتھاں ہݨ کیا کرݨا ہے؟ ٻیا تائیں کوں ڈرامے بݨاوݨے؟ جلو، ٻہوں کجھ کر گھدے وے بھئی۔ اڄاں وی صحت دیاں دعائیں، مولوی صاحب دعا کریں، 70 کوں تے کندھی ݙتی ٻیٹھیں۔ نانے ݙاݙے بݨے، واہ کافی ہے، جتنا ٹائم نال، ٹائم نال ذرا، تاکہ صفائی تھیوے، ول ٻئے آون۔ گندے ترین لوکاں تے قیامت آسی۔ قیامت آ ڳئی ہے، دنیا ختم تھی ڳئی ہے، ہر شے مک ڳئی ہے۔ قرآن آہدے سب چٹیل میدان، اے عمارتاں، اے عمارتاں، اے 90 منزلہ، اے 100 منزلہ، اے 107 منزلہ۔ اے سعودی عرب والے ٹاور بݨے ہوئے پن نا، کئی سو منزلہ، اے دبئی ٹاور ہے، اے فلاں ہے، اے فلاں ہے۔ اللہ نے قرآن وچ فرمایا سب مٹیا میٹ تھی ویسی۔ اذا السماء انشقت وأذنت لربها وحقت، اذا الشمس کورت، آسمان ختم، زمین ختم، ہر شے ختم۔ اڳوں میں ڄاݨاں میرا کم ڄاݨے۔ ساریں دی بادشاہی، پیسہ، وݙیری، سب شے ختم۔ ول میں چاہواں، جیڑھے ویلے چاہواں، جو چاہواں، جو کراں۔ ہر شے زمین وچ دفنیج ڳئی ہے۔ عرصہ 10 ݙینہہ دا گزرے۔ حدیث وچ ہے، صحیح بخاری وچ، 40 دا وقفہ ہے، 40 دا۔ ہݨ پتہ نہیں 40 ݙیہاڑیں دا، اے حدیث وچ کائنی۔ حدیث وچ صرف 40 ہے۔ بھئی صور پھوکیا ویسی، زلزلہ آسی، ہر کوئی ختم، قیامت قائم، زمین بھریج ڳئی ہے، ہر شے زمین وچ پے ڳئی ہے، وڑ ڳئی ہے، مینار، عمارتاں سب، عہدے، دنیا، گاݙیاں، پیسے، ہر شے ختم۔ ہݨ اللہ 40 دا وقفہ کریسی۔ 40 گھنٹے اللہ کوں پتہ ہے، 40 منٹ اللہ کوں پتہ ہے۔ حدیث وچ وضاحت کری، 40 ݙیہاڑاں اللہ کوں پتہ ہے، 40 مہینے اللہ کوں پتہ ہے، 40 سال اللہ کوں پتہ ہے، 40 صدیاں اللہ کوں پتہ ہے۔ 40 دا لفظ حدیث وچ ہے، صحیح بخاری وچ۔ جیڑھے ویلے او 40 والا ہندسہ مکمل ہوسی، قرآن مجید وچ اللہ نے ایں سورت ذکر فرمائے، جیڑھی سورت میں تہاݙے سامݨے پڑھݨ چاہنا، اے 40 دے وقفے دے بعد دی کیفیت ہے۔ پہلا صور پھونکیا ڳیا، سارے ݙردے ودے ہن، سارے بھڄدے ودے ہن۔ حمل آلی عورت اپݨے حمل کوں ضائع کیتی ٻیٹھی ہئی، تے جیڑھی ماں اپݨے ٻچے کوں کھیر پلیندی ٻیٹھی ہئی، او وی اپݨے ٻال کوں بھلا ٻیٹھی ہے۔ اولاداں سنڄاݨݨ تے تیار نہیں، ایویں ودے ہن جیویں چھتے ہوون، نشائی ہوون۔ اللہ آہدے اساں ول ہک ٻیا جھٹکا ݙتا، جیڑھا جتھاں ہا اوکوں زمین اچ تن ݙتے سے۔ وصیت دا وی موقع نہیں سے ݙتا، ٻالیں نال پیار کرݨ دا وی موقع نہیں سے ݙتا۔ روٹی دا لقمہ تیار کر کے انہاں دے ہتھ اچ ہوسی۔ میرے نبی سئیں فرمائے، منہ اچ نہ پا سڳسن، جے منہ اچ پاتی ٻیٹھے ہوسن تے ہضم نہ کر سڳسن، تے اپݨا ہتھ خالی نہ ولا سڳسن۔ جیڑھا جتھاں ٻیٹھا ہوسی تلے زمین اچ، جیڑھا جتھاں کھڑا ہوسی تلے زمین اچ، غروریں دے غرور زمین اچ، بادشاہیں دی بادشاہی زمین اچ، آکڑ خانیں دی آکڑ زمین اچ، پیسے آلیاں دے پیسے زمین اچ، وݙیرے لوکیں دا سردار ہووݨا تے وݙیرا ہووݨا زمین اچ۔ اللہ آہدے ول میں 40 the limit پوری کریساں۔ اللہ دی مرضی ہے جیڑھی شے وی پوری کرے۔ 40 the limit پوری کرݨ دے بعد اللہ پاک فرمیسی، اے اسرافیل، جی رب جلیل، تیݙے منہ اچ اے صور سپیکر ہے، مار پھونک۔ ول ݙیکھ میں اللہ دی قدرت۔ اللہ قرآن اچ آہدے، اذا زلزلت الارض زلزالہا۔ تریجھی واری حضرت اسرافیل اپݨے منہ اچ جیڑھا صور چاتی کھڑے، اوکوں پھونک پیا مریندے۔ اللہ قرآن اچ آہدے، وت زمین ہلݨ لڳ ڳئی ہے، وت زمین ہلݨ لڳ ڳئی ہے۔ 40 دا ہندسہ پورا ہو ڳئے، زمین ہولیں ہولیں ہلݨ لڳ ڳئی ہے، جھٹکے مارݨ لڳ ڳئی ہے۔ اذا زلزلت الارض زلزالہا۔ اللہ، ایں زلزلے دا نتیجہ کیا نکلسی؟ اللہ آہدے، واخرجت الارض اثقالہا۔ نتیجہ اے نکلسی، زمین دے وچ جو کجھ وی ہݨ تک دفن ہا، آدم نبی توں لے کے، پہلے انسان توں لے کے اڄ تک جیڑھی شے زمین اچ دفن ہئی، بندے پورے آنے ودے، زمین اچ تہہ خانے بݨائے آنے ودے، زمین اچ اپݨے جانور سپرد کیتے آنے ودے، زمین اچ اپݨے خزانے پورے آنے ودے، زمین اچ اپݨے پیسے دفن کیتے آنے ودے۔ اللہ آہدے، تریجھی واری جیڑھے ویلے اسرافیل پھونک مریسی، نتیجہ اے نکلسی، واخرجت الارض اثقالہا۔ زمین اپݨے پیٹ اچ جمع کیتی ہوئی ہر شے اللہ دے سامݨے رکھ ݙیسی۔ اے اچھلا ݙیسی۔ اے ہی نہیں نواب، میݙے کوں امانت ݙتی ہاوی، میں اپݨی امانت پوری کیتی۔ اے ہی نہیں خان۔ واخرجت الارض اثقالہا۔ چلو شاباش۔ پیسہ ٻاہر آ ڳئے، جائیداد ٻاہر آ ڳئی ہے، خزانہ ٻاہر آ ڳئے، آکڑ ٻاہر آ ڳئی ہے، وݙے وݙے ٻاہر آ ڳئے، کروڑاں پتی آ ڳئے، لکھاں پتی آ ڳئے، نواب آ ڳئے، سارے آ ڳئے، زمین دے ٻاہر آ ڳئے۔ اللہ آہدے، جتھاں اے آئے پئے ہوسن، اوہو محشر دا ݙینہہ لڳݨے۔ جتھاں اے آئے پئے ہوسن، اتھاں میں اللہ نے عدالت لاوݨی ہے۔ جتھاں اے آئے پئے ہوسن، اتھاں میں اللہ نے زندگی جیڑھی ݙتی ہم، اوندا حساب گھنݨے۔ جتھاں اے آئے پئے ہوسن، جیڑھا میں اللہ نے پیسہ ݙتا، او پیسے دا حساب گھنݨے۔ جیڑھے ویلے زمین تے زلزلہ آوݨے تے زمین نے اپݨے اندر دا مال تے مٹیریل ٻاہر کڈھ ݙیوݨے۔ اللہ فرمیندے، وقال الانسان ما لہا، ما لہا، ما لہا۔ اللہ آہدے، یہودیاں دیاں چیخاں نکلدیاں پیاں ہوسن، جیڑھے میݙے کافر ہوسن، انہاں دیاں وی چیخاں نکلدیاں پیاں ہوسن، تے سارے جیڑھے دنیا نال محبت کریندے ہن، انہاں دیاں چیخاں دھاڑ دھاڑ ہوسی، ہر پاسے پکار ہوسی، ہر پاسے رووݨ پٹݨ ہوسی، ہر پاسے ماتم دی کیفیت ہوسی۔ انہیں دے جسم تے کپڑے کائنا ہن، او کفن سارے میلے تھی ڳئے ہن۔ جیویں اے بغیر کپڑے دے ننگے قبر اچ ڳئے ہن، ایویں زمین نے ننگا انہیں کوں ٻاہر کڈھ سٹے۔ انہاں دی گاݙی انہیں دے نال نہیں، انہاں the bank account انہیں دے نال نہیں، انہاں دی کوٹھی تے اے سی والے کمرے انہاں دے نال نہیں، انہاں دا روپے انہاں دے نال نہیں، انہاں دا پتر تے دھی تے ذال تے اماں تے ابا انہاں دے نال نہیں۔ اللہ آہدے، ساری کائنات آئی کھڑی ہے، رووݨ شروع تھی ڳئے، دھاڑ پٹکار شروع تھی ڳئے۔ وقال الانسان، اے سارے آہدے ودے ہوسن، رو کے آہدے ودے ہوسن، ما لہا، اے کیا تھی ڳئے؟ ما لہا، ما لہا۔ چنڳے بھلے ستے پئے ہاسے، کیا تھی ڳئے اوئے؟ توں ݙسا کیا تھی ڳئے؟ او آہدے، توں ݙسا کیا تھی ڳئے؟ او آہدے، توں ݙسا کیا تھی ڳئے؟ اللہ آہدے، سارے پریشان ہوئے کھڑے ہن۔ اچانک میں اللہ انہیں کوں چپ ݙیوا ݙیساں تے زمین کوں زبان عطا کر ݙیساں۔ انہیں کوں چپ ݙیوا ݙیساں، زمین کوں زبان ݙیساں۔ یومئذ تحدث اخبارہا۔ اللہ آہدے، اساں زمین کوں آکھݨے، میں کیا ݙساواں انہیں نال کیا تھئے، توں ݙسا انہیں نال کیا تھئے۔ قرآن، سورۃ الزلزال۔ یومئذ تحدث اخبارہا بأن ربک اوحیٰ لہا۔ او زمین، میں اللہ تیرے تیکوں پیغام ݙیندا پیاں، الا تے انہاں دی دھاڑ دھاڑ دا جواب ݙے، انہاں دے ننگے ہووݨ دا جواب ݙے، انہاں دے خوار تے ذلیل ہووݨ دا جواب ݙے۔ اللہ فرمیندے، زمین خبراں ݙیندی کھڑی ہے، وݙے آیا وے سکون کرݨ، میں تے اللہ دی امانت ہامی، جے تئیں میݙے اتے پیر رکھ کے ٹردے آوے، میکوں میݙے اللہ نے آکھیا ہا، ہلاوا نہ کریں، متاں میݙے بندے بے آرام ہوون۔ جیڑھے ویلے تہاݙی زندگی مک ڳئی ہئی، اللہ نے فرمایا، اپݨے کیڑے مکوڑے ہک پاسے کر، میݙا بندہ تیݙے کے امانت ہے، میں وت امانت دی لاج رکھی ہے۔ ہݨ میکوں آرڈر ہے، ٻاہر کڈھ سٹ انہیں نوابیں تے سرداریں کوں، میں ٻاہر کڈھ سٹے۔ تے اصل رولا ایہی وے، یومئذ تحدث اخبارها۔ میݙی پشت تے، میݙی کنڈ تے 60 سال گزارین وے، 20 سال گزارین وے، 80 سال گزارین وے۔ میں زمین کیمرے لائی رہ ڳئی ہامی۔ تہاݙی ہر شے میں محفوظ کریندی رہ ڳئی ہامی۔ میکوں اللہ نے آرڈر ݙتے، جیڑھا کجھ کریندے رہ ڳئے ہو، تہاݙی ہر کیتی کرنی میں اللہ دے سامݨے پیش کرنی ہے۔ سارے آئے کھڑن۔ آوݨے وقت نہیں آوݨا۔ ول پھوت کیڑھی شے دی؟ ہیں؟ ول کیڑھی شے دا ہے سینہ چوڑا ہے؟ میکوں سمجھاؤ۔ چتو ننگے، بغیر کپڑیاں دے، سنڄاݨ کائنی۔ قرآن آہدے، جیویں ماں دے پیٹوں آیا، اونویں آیا کھڑے۔ زمین اچھل گھتیے، میݙے سامݨے آیا کھڑے۔ سارے آئے کھڑے۔ چپ ہے ہر کوئی۔ دھاڑ دھاڑ ہے، پٹکار ہے۔ کیا تھی ڳیا؟ زمین آہدی کھڑی ہے، او تہاݙا حساب تھیوݨ والا ہے۔ میں وی تہاݙے نال ہاں۔ تھوڑی دیر دے بعد جلے ہو ٻݙ ویسن۔ سورج سوا نیزے دے برابر، پسینے ڳٹیاں تک، گوݙیاں تک، چیل تک، ناف تک تے گردن تک۔ تھوڑی دیر دے بعد اللہ عرش تے مستوی ہوسی۔ اللہ پہلے وی ہا، آخر اچ وی ہوسی، باقی ہر شے ختم۔ اللہ کرسی تے مستوی۔ اللہ فرمیسی، دنیا کائنات والیو، سڄے کھٻے ݙیکھو کیڑھی جا تے آئے کھڑے ہو، تے میں اللہ دے سوال دا جواب ݙیو۔ أین الجبارون؟ کتھاں ہن جیڑھے دنیا اچ جبر کریندے ہن، جیڑھے دنیا اچ ظلم کریندے ہن؟ پتہ کیا؟ اے کتھاں ہن؟ اے اصل مقصد ہوسی۔ کتھاں ہن؟ میں ذرا ݙیکھاں۔ شاباش۔ أین المتکبرون؟ میݙی زمین تے رہ کے آکڑ کریندے ہن، کھندا میݙے ہن تے بھونکدے وی میکوں ہن۔ تے کتھاں ہن تکبر کرݨ والے، کتھاں ہن آکڑ کرݨ والے، کتھاں ہن؟ او بادشاہو، ہیوے کوئی ساہ میݙے نال لیندے ہو؟ میکوں جواب ݙیندے ہو؟ جݙاں دی کائنات بݨی ہے، کتھاں ہے نمرود، کتھاں ہے فرعون، کتھاں ہے قارون، کتھاں ہے ابو لہب، کتھاں ہے ابو جہل؟ أین الجبارون؟ عدالتیں اچ کیس کرݨ والے، دھی بھیݨ کوں مردہ لکھاوݨ والے، پیو ماں کوں کھلے مارݨ والے، اوئے بے نمازو، مشرکو، کتھاں ہو؟ أین المتکبرون؟ کتھاں ہے تہاݙی اصلیت؟ کتھاں ہے تہاݙا او وݙیپا؟ کتھاں ہے تہاݙی چندراہٹ؟ کہیں دی کیا مجال کہ میݙے اللہ کوں ولدا ݙیوے؟ اللہ کوں ولدا ݙیوے؟ سب شے ٻاہر آ ڳئی ہے، کاٹن، کرنڈی، مکان، زمین دوش ہو ڳئے۔ جیڑھے پلاٹ دی خاطر بھیݨ کوں کھلے مارے ہن سی، او پلاٹ نظر نہیں آندا۔ جیڑھے پتر دی خاطر نماز ہی ظالم نے نہ پڑھی ہئی، او پتر نظر نہیں آیا۔ اللہ آہدے کتھاں ہو، آؤ میݙے سامݨے۔ چپ۔ تھوڑی دیر دے بعد اللہ آپ جواب ݙیسی۔ اللہ محفوظ رکھے۔ حضرت اماں عائشہ نے پچھا، اللہ دے رسول، قیامت والی وار کیا بݨسی؟ میرے نبی سئیں فرمایا، عائشہ، کجھ ایہو جئے مسئلے وی ہوسن جتھاں میں محمد تاں عائشہ کوں وی یاد نہ کریساں۔ اتھاں میں اپݨی اچ ہوساں، متاں سمجھیں میݙا نبی میکوں یاد کریسی۔ ایسی قیامت کہ میں محمد تے عائشہ کوں یاد نہ کریساں۔ نبی کریم علیہ السلام حضرت عائشہ دی جھولی اچ ستے پئے ہن جݙاں اے ڳالھ کیتی۔ نندر آ ڳئی ہے۔ تھوڑی دیر دے بعد اماں جان دے اکھاں وچوں ہنجوں رخسار کولوں گزردیاں ہویاں نبی پاک دے چہرے تے ڈٹھیاں۔ نبی سئیں جاڳے، ما یبکیک یا عائشہ، خیر تے ہے، رووݨ پئے ڳئیں؟ سوہݨا کیوں نہ روواں، جݙاں تساں ہی میکوں یاد نہ کریسو، عامی آدمی دا کیا بݨسی؟ اے نواب جیڑھا کئی قتل نڳل ڳئے، سودی کاروبار نڳل ڳئے، چوریاں ڈکیتیاں نڳل ڳئے، جئیں اللہ پاک دی طاقت کوں نہیں سمجھا، اللہ دی قدرت کوں نہیں سمجھا، اپݨے آپ کوں سارا کجھ سمجھ کھڑے، اڄ بغیر کپڑے دے آیا کھڑے۔ اللہ دی بارگاہ اچ آیا کھڑے، دھاڑ دھاڑ ہے، مکان کتھاں ہے، میری گاݙی کتھاں ہے، میرا ڈرائیور کتھاں ہے، میرے نوکر کتھاں ہن، میری دھی کتھاں ہے، میرا پتر کتھاں ہے۔ اللہ سورۃ الزلزال اچ آہدے، ہائے ہائے دیاں آوازاں ہوسن، پر کوئی بندہ ولدا ݙیوݨ تے تیار کائنا ہوسی، اتھاں صرف میݙی شاہی ہوسی۔ اللہ آپ جواب ݙیسی۔ ہاں بھائی، ہے کوئی؟ کوئی کائنی۔ تے سݨو، للہ الواحد القہار۔ اڄ میں اللہ دی بادشاہی ہے، جابر وی میں، اڄ سارا کجھ میں۔ میݙا مقابلہ کوئی ہے؟ نبی پیغمبر رسول نہیں پئے کریندے۔ سارے۔ اللہ قرآن کریم وچ فرمیندے، اے جیلے زمین انہیں کوں ٻاہر کڈھسی، اے میݙے کے آئے کھڑے ہوسن، بھلا میں کیا کریساں؟ انہیں دی ونڈ بݨیساں، ونڈ۔ پہلے تے الائے نے کھڑا کٹھے، اے قرآن دی آیت ہے۔ یومئذ یصدر الناس اشتاتا۔ اللہ آہدے نکھیڑو بھئی، اتھاں 10 بندے کھڑے ہن، اتھاں 20 کھڑے ہن، اتھاں 30 بغیر کپڑیاں دے، اتھاں 40۔ فرشتیو جی، یومئذ یصدر الناس اشتاتا۔ ایویں کرو، انہیں کوں انج انج کر ݙیو تے کلھے کلھے کوں میں اللہ دی بارگاہ اچ کھڑا کرو۔ کوئی نہ ہووے انہیں دے نال، انج انج کرو انہیں کوں۔ اے جیڑھے دوستیں دے نال کھڑے ہوئے ہن، انہیں سارے کوں انج انج کرو۔ اے قرآن ہے۔ میݙے کے آون، اللہ کیوں آون؟ اللہ آہدے اشتاتا لیروا اعمالہم۔ اے کلھے آون، میں اللہ انہیں کوں نامہ اعمال پیش کر کے انہاں دی زندگی دیاں فلماں چلاوݨ چاہنداں، انہاں دی زندگی دیاں راتاں دے ڈرامے انہاں کوں ݙکھاوݨ چاہنداں۔ زندگی دے اندھارے اچ، رات دے اندھارے اچ جیڑھیاں شراباں پیندے ہن، او شراباں دی کیفیت انہیں کوں ݙسݨا چاہنداں۔ یومئذ یصدر الناس اشتاتا لیروا اعمالہم۔ میں اللہ انہاں دی اباسی، انہاں دا رووݨ، انہاں دا ہسݨ، انہاں دا کم تے انہاں دا کاروبار، ہر شے انہاں کوں ݙکھاوݨ چاہنداں۔ سارے انج انج تھی ڳئے۔ فرشتے پکڑی ودے ہن تے ٹنگو ٹاݨی کیتی ودے ہن۔ اے روندے ودے ہن تے پتر کوں مڈے گھدن، توں میݙا پتر نہیں؟ او آہدن، وے بزرگا، حیا کر، ونڄ اپݨی اولاد تلاش کر، میݙا کوئی پیو ماء کائنا۔ اللہ دے پیو ماء تے نظر پئے ڳئی نے، اوئے تساں ساݙے ابے نہ آوے، ساݙی خاطر اپݨی بھیݨ مار سٹی آوے، ساݙے ابے نہ آوے، ساݙی خاطر اپݨا جنجال خراب کر ݙتا آوے۔ او آہدن، اوئے ونڄو اپݨے پیو ماء کوں تلاش کرو، اساں تہاݙے کجھ نہیں لڳدے۔ اللہ آہدے، یوم یفر المرء من اخیہ و امہ و ابیہ و صاحبتہ و بنیہ۔ سارے بھڄدے ودے ہن، کوئی پتر ودا ڳولیندا، کوئی دھیریں ودا ڳولیندا، کوئی ذالیں ودا ڳولیندا، کوئی اماں ودا ڳولیندا، کوئی ابا ودا ڳولیندا۔ اللہ آہدے، اوئے فرشتیو، سارے رشتہ داریں کوں انج انج کر ݙیو۔ کلھے کلھے میݙی بارگاہ اچ گھن آؤ۔ میں ڄاݨاں، میݙا کم ڄاݨے۔ آ ڳئے ہو؟ جی ہاں۔ ادھر ݙیکھو ہاں۔ اقرأ کتابک۔ ادھر ݙیکھو۔ حدیث اچ آندے، ایویں ݙیکھ، بندہ بغیر کپڑیاں دے کھڑے، پگھریں اچ ٻڈا کھڑا۔ سارے ایم این اے، ایم پی اے، لیڈر، چیف، سردار، اتھاں سینہ ماوݨ اچ نہیں آندا۔ جئیں ڳالھ کیتی، اوکوں دھپ مار ݙتس۔ جئیں غریب سر چاتے، اوکوں پرچہ کرا کے ڈھکا ݙتس۔ کہیں ویلے کیا، کہیں ویلے کیا، کہیں ویلے کیا۔ اللہ آہدے ایکوں کلھے پیش کرو میرے سامݨے۔ یومئذ یصدر الناس اشتاتا۔ اے ݙیکھاں اوئے، ایکوں کھول پاڑ ایکوں ذرا۔ اقرأ کتابک۔ اے ایویں کھلیندا کھڑے۔ اچھا۔ شراب پیتی ہم، ٹھیک ہے۔ جوا کھیݙیا ہم، اچھا۔ بدکاری کیتی ہم، ہو ہو۔ میں تے کلھا ہم، کہیں کوں پتہ نہ لڳݨ ݙتا ہم، اتھاں کیویں آ ڳئے؟ اللہ آہدے ووجدوا ما عملوا حاضرا، جیڑھا کجھ کریندا رہ ڳیا، ہر شے اڳوں آ ڳئی ہے۔ تے نال آہدا وی کھڑے، لا یغادر صغیرۃ ولا کبیرۃ الا احصاہا۔ کیا تھی ڳئی کتاب کوں؟ میݙی ہر ہک شے بیان پئی کریندی ہے۔ میکوں تاں پتہ کائنا، اے کتاب تیار پئی تھیندی ہے۔ میں پاسے پتریندم، ایں کتاب اچ لکھیا پئے۔ میں چاٹاں مریندم، ایں کتاب اچ لکھیا پئے۔ میں کوڑ مریندم، ایں کتاب اچ لکھیا پئے۔ میں اپݨے ابے کوں کٹیندم، او وی کتاب اچ لکھیا پئے۔ میں کہیں یتیم تے ظلم کریندم، او وی کتاب اچ لکھیا پئے۔ لا یغادر صغیرۃ ولا کبیرۃ الا احصاہا۔ اے تے ہر شے آئی کھڑی۔ اللہ، اے تے ہر شے آئی کھڑی۔ سورہ زلزال۔ میں تے جیڑھے ویلے ترجمہ تفسیر پڑھے، میں تے رونجے پڑھدا رہ ڳیا۔ میں تہاکوں اپݨی کیفیت ݙساں، میں تے نہیں برداشت کر سڳدا۔ تساں دلیر ہوسو، تہاݙے اچ جرات ہوسی، میں نہیں اللہ دے سامݨے ونڄ سڳدا۔ میݙا ایجھا منہ نہیں، نہ میݙا ایجھا ٻوتھا ہے کہ میں اپݨے اللہ دی بارگاہ اچ ونڄاں۔ اے تیݙی دلیری ہے۔ مرضی نال سود کھا، مرضی نال لوگیں دے حق کھا، مرضی نال کوڑ مار، اے تیݙا کم ہے، میݙا کم نہیں۔ اللہ فرمیندے، ساریاں کوں کلھا کر، اتھاں کھڑ۔ ہاں وے، کتھاں تیݙی جوانی؟ بدمعاش بݨیا ودا ہاویں۔ پیو تیݙے دی زمین ہئی، زمین میݙی ہئی، تیکوں ٻاہر کڈھ سٹیس۔ زمین نے تیرے نال وفا نہیں کیتی۔ کتاب اساں تیار کیتی ہے، جیڑھا کجھ کر کے آئیں، جانوریں نال، انسانیں نال، اولادیں نال، بھیݨیں نال، بھراویں نال، ہمسائیں نال، غریبیں نال، یتیمیں نال، جیڑھا جیڑھا کجھ کر کے آئیں، اڄ توں تے میں کٹھے ہیں، ݙسا میکوں زندگی کیویں گزارے؟ سامݨے کھڑ اتھاں۔ کوئی بندہ کائنی تیرے آسے پاسے، نہ تیرا پتر، نہ تیری دھی، نہ تیری بیوی، نہ تیری اماں، نہ تیرا ابا، نہ تیرا کاروبار، نہ تیری دکان۔ سامݨے کھڑ۔ اللہ آہدے ڳالھ ٻی وی سݨ، اے آخری آیت ہے سورۃ الزلزال دی۔ اللہ آہدے ڳالھ سݨ، فمن یعمل مثقال ذرۃ خیرا یرہ ومن یعمل مثقال ذرۃ شرا یرہ۔ سورت مک ڳئی۔ اللہ آہدے ڳالھ سݨ، جیڑھا کجھ ذرہ برابر چنڳا کیتا وی نا، چنڳا، او وی تیݙا ایں کتاب اچ ہے پیا، تے جیڑھا کجھ ماڑا کیتا وی، او وی ایں کتاب اچ ہے پیا۔ ہر شے ہے پئی۔ ہݨ تیݙا حساب شروع کریندے، کروں حساب۔ حضرت اماں عائشہ پچھا، اللہ دے نبی، قیامت والے ݙینہہ کیڑھا بندہ ہلاک تھیسی، تباہ تھیسی، برباد تھیسی؟ آپ نے فرمایا، عائشہ، جیندے کہ حساب شروع تھی ڳئے نا، سمجھو تباہ تھی ڳئے۔ میرے نبی سئیں فرمایا، اکثر دعا کیتی کرو، اے میری امت دے لوگو، اللہ ساکوں جنت ݙے، ݙے وی بغیر حساب دے۔ ساݙا کم نہیں۔ اساں تے بجلی والے کوں حساب نہیں ݙے سڳدے، اساں تے اپݨے ٹاؤن دی کریانہ سٹور والے کوں مہینے دا حساب نہیں ݙے سڳدے۔ اللہ کوں پوری زندگی دا حساب، ساݙا کم نہیں۔ اللہ آہدے میں حساب گھنساں تیرے کولوں، تیرے کپڑے دا، تیرے خرچ دا، کمایا کتھوں آوی، خرچ کتھاں کیتا آوی، تیری جوانی دا پچھساں، تیری زندگی دا پچھساں، ہر شے تیکوں میں ݙتی ہے، میݙا حق ہے میں تیرے کے پچھساں۔ ہیں واسطے بھائیو، سورت مک ڳئی ہے۔ پچھݨا اللہ نے کیا ہے، اے اللہ نے ایں سورت اچ نہیں ݙسایا، اللہ نے ٻنہیں جئیں تے ݙسائے۔ زندگی رہی تے انشاءاللہ اے سلسلہ چلدا رہسی، تہاکوں ݙسیندے رہسوں۔ اللہ توں دعا ہے، اللہ ساکوں قیامت دے ہولناکیاں کے بچاوے۔ ہݨی نال سمجھو، ہݨی نال سمجھو، اللہ نال رابطہ کرو، اللہ نال تعلق بݨاؤ، اللہ کوں یاد کرو، اللہ کوں راضی کرو۔ اوئے پکے فصلیں تے مینہ تے نناویں اللہ دی ناراضگی دا ذریعہ ہے۔ اے زمین دے زلزلے، اے دنیا اچ جنگاں، اے رب دے قہر دا ذریعہ ہے۔ اللہ تہاکوں ٻیا کیویں آکھے؟ آپ اللہ لائے آوے کیا؟ اللہ تہاکوں کیویں آکھے پئے میں تہاݙے تے ناراض ہاں؟ ٻال ڄمدن تے ٹنڈے منڈے لولھے لنگڑے ڄمدن۔ اللہ آہدے میں ڄائیں تہاکوں کیویں آکھاں بھئی میں ناراض ہاں، بھئی میں تہاݙے تے ناراض ہاں بھئی۔ ڳالھ ہے سدھی، میݙیاں مسجداں آباد کرو، حیا کرو، قرآن آباد کرو، حیا کرو، سچ تے رہو، او جیویں میں اللہ چاہواں اونویں کرو۔ قیامت آلے ݙینہہ تہاکوں سرخرو کر ݙیساں، ورنہ اوسن قبراں تاں پوسن خبراں، کیوں غافل تھئیں دیوانہ، کر یاد خداوند باری کوں، اے بے عقل انساناں۔ اللہ زلزلیں کے بچاوے، اچی آمین آکھ۔ اللہ قیامت دے ہولناکیں کے بچاوے۔ اللہ اے جمعے دی مبارک گھڑی ہے، اللہ اساں تیݙے کے دلی دعا کریندے ہیں، ساکوں جنت وی ݙے تے بغیر حساب دے ݙے۔ اللہ ساݙی جرات نہیں اساں تیکوں حساب ݙے سڳوں۔ اللہ اساں تیݙے محبوب دی امت ہے۔ اللہ ساݙے جیہاں گناہگار کوئی نہیں، لیکن تیݙے حالات، تیݙی پکڑ، تیݙی سختی کولوں اساں بڑے ݙردے ہیں۔ اللہ جنت وی ݙے، بغیر حساب دے ݙے۔ اللہ قیامت دی رسوائی، قیامت دی شرمندگی، قیامت دی ذلت کے ساکوں بچا، قبر دے اندھاریاں کے ساکوں بچا۔ قرآن سمجھݨ دی، عمل کرݨ دی، نیکیاں کرݨ دی، حیا کرݨ دی، اچھے اخلاق اپناوݨ دی اللہ ساکوں توفیق اور ہمت عطا فرما۔ وآخر دعوانا ان الحمد للہ رب۔